والا سائیں یار جو اے۔ السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے اڄ دے کوئی فنی ویڈیو وی کائنی، تے اڄ دا صرف سادہ جیہا ولاگ ہے۔ تے میں کہ دیہات دا ماحول وی دوستاں کوں ݙکھا ݙیوں، کافی ݙینھ تھی ڳئے کوئی دیہات والا ویڈیو نہیں سٹی۔ میں کہ اڄ ولاگ والی وی سٹ تے ݙیکھوں۔ تے اڄ ساݙے نال چلدا پئے بورنگ، چاچے میرے دا بورنگ چلدا پئے، تے اس وجہ توں اوندی آواز شاید تہاݙے تک آندی پئی ہووے۔ تاں ایندے وچ برا نہیں مننا، کیونکہ میں کولوں تھوڑا پرے چلدا کھڑے۔ ولائی میں کوشش کیتی کھڑاں کہ ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ تے ڄلدے پئے سے دوستو، میں آکھیا اڄ کافی ݙینھ تھی ڳئے میں ولاگ کائنی کمپلیٹ کیتا، تے اڄ میں آکھیا دوستیں واسطے کجھ ولاگ وی ہووے چاہیدا۔ تے اڄ ساݙی فنی ویڈیو نہیں آ سڳی، کیونکہ ساݙے ہالے چھوکرے سکول جنہاں دے کھلے ہن تے اُݙیں ول ڳئے۔ پچھے تے اے ساݙی زمین ہے، تے میں زمین کنے آیا کھڑاں۔ میں آکھیا اڄ دا ولاگ جیڑھا نا اپݨا زمین توں بݨاؤں، اڄ دیہات دا ماحول توں بݨاؤں۔ تے کافی ݙینھ تھی ڳئے میں ولاگ نہیں بݨایا، تے اڄ دوستیں واسطے میں آکھیا ولاگ وی کمپلیٹ چا کر چھوڑوں، کیونکہ اڄ ساݙے نال دو اپݨا لڑکے ہن کائنا، اساں فنی ویڈیو نہیں بݨا سڳے۔ تے میں آکھیا کیوں نہ دوستیں واسطے ولاگ وی بݨا ݙیندوں، کیونکہ اساں تاں ولاگر ہیسے، جیڑھی ویڈیو آسی، فنی آسی، ولاگ آسی، تساں تک ضرور شیئر کریسوں۔ تے ڄلدا پیا میں، ہݨ پاݨی دی تریہہ لڳ ڳئی ہے، تے پاݨی پیندے سے۔ ہݨ پاݨی پی تے گھدے سے، تے ڄلدے پئے سے اڳی تے۔ تے اے چار ݙینھ بارش جیڑھی لگاتار کھڑی رہ ڳئی، تے اندھار ہے کافی زور دا، تے اے ہالے درخت ڈھہ ڳئے۔ تے ڄلدے پئے سے اڳی تے۔ ویور میں کنے ݙو تے ترے جیڑھے نا ویڈیو میں کنے فنی اپݨا ہن پیاں، جو کہ میں حالی انہیں کوں اپلوڈ نہیں کرݨا چاہندا، کیونکہ سارے دوست تے میں ساݙے فنی ویڈیو اچھا لڳدے ہن تاں او اساں کوں کمنٹ ݙسیسن تے ولا اساں فنی ویڈیو وی بݨیندے رہسوں۔ لیکن ولاگ وی ضروری ہے نا ویور، اساں وی ولاگ تاں بݨاوݨے نا، آخر ولاگ توں یکا توں اساں ولاگ بݨیندے رہ ڳئے سے، تاں ولاگ وی اساں ضرور بݨیندے رہسوں۔ تے تساں دوستیں واسطے فنی ویڈیو وی بݨیندے رہسوں۔ اگر ساݙے فنی ویڈیو اچھا لڳدے ہن تاں ساکوں کمنٹ تے ݙسیسو تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ویور میں زمین دا چکر لاوݨ آیا ہمی تے اوئے ہوئے، اوئے ہوئے، ٹھانا ہوئے۔ تے زمین تاں ہݨ ݙیکھ گھدی ہے ماشاءاللہ، ہوا شوا آئی ہے، ٹھڈی چلدی کھڑی ہے۔ تے بس زمین ݙیکھ گھدے سے، ہݨ ڄلدے پئے سے واپس گھر ݙے۔ ویور میں نلکے کنے آیا تے ولا میکوں پیاس لڳ ڳئی ہے، چلو ولا پی گھندے سے۔ سامݨے تساں کوں اے رکشہ نظر آندا پیا ہوسی تے اتھیں او میرے گاؤں دا لڑکا کھڑے تے اوں آکھے، بھائی جان میکوں توں کپاہ دی بھڑی پئی ہے۔ دوستو، میں انہیں کوں کپاہ تاں لݙا ݙتی ہے تے بس ہݨ واپس آ ڳیا اپݨے گاؤں۔ تو ساݙے نال ہک نیو سنگر ٻیٹھے ہن تے گانا سݨاسن صاحب بھائی۔ ماڑا ہے تاں ماڑا سائیں یار جو اے، کجھ وی ہووے ساݙا پیار جو اے۔ کیوں سوہݨے دا، کیوں ماہیے دا، گلہ کراں میں تاں لکھ وار۔ تاں جو سارا جڳ سندر۔ ناں ݙساؤ سائیں۔ ڄام الطاف۔ ڄام الطاف۔ ٻیا کوئی گانا آندے؟ کو سائیں۔ ولا ٻیا یاد کریں تے ہک ولا ٻیا بھریسوں، ٹھیک ہے؟ ٹھیک ہے سائیں۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے نا؟ ٹھیک۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو سائیں؟ ٹھیک ہے سر۔ کݙوں آندے پئے ہو سائیں؟ سائیں کھاہ کپیا سے، کپاہ چݨدے پئے، کپاہ چݨدے پئے۔ کپاہ چݨیندے پئے ہو؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے طبیعت صحت۔ ویور تے میں بورنگ ساݙا خراب تھی ڳیا تے تہاکوں کافی میں پچھلی ویڈیو تے ݙسیا کہ ساݙا بورنگ خراب لازم لازم تھی ویندے تے ہݨ او پاݨی نہ چیندا تے اے ݙیکھدے پئے ہو جتی میں ٹٹ ڳئی ہے تے حالی میں جتی وی گھنݨے ہے شہر ونڄ تے۔ تے اتھیں کریندوں ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریندوں تہاݙے دوستیں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، جے ساݙی ویڈیو اچھی لڳی تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔